خيرپور مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر فهيم زيدي موجب شاهه عبداللطيف يونيورسٽي خيرپور ۾ 17 پورهيتن پاران يونيورسٽي ۾ قائم شهيد سورهيه بادشاهه ايمپلائيز پينل جي چيئرمين صفدر علي چني جي موجودگي ۾ پينل ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. يونين آفيس ۾ پورهيتن کي گلن جا هار پارائي ڀليڪار ڪيو ويو. شموليت ڪندڙن ۾ بهاول خان، احمد علي، خان محمد ڦلپوٽو، علي مراد بڙدي، محمد ايلياس، احمد ٿهيم، محمد پڃل، خادم حسين، غلام حسين ابڙو، فيض محمد ابڙو، منظور احمد ڦلپوٽو، منير احمد، اخلاق احمد، محمد اسحاق راجپوت، غلام رسول سومرو، استاد پيرل سمون، نسيم احمد ڪنڀر، منور احمد ڪنڀر جو شهيد سورهيه بادشاهه پينل ۾ عهديدارن تي اعتماد ڪري پينل ۾ شامل ٿيڻ جو اعلان ڪيو ۽ هر ڏک سک ۾ ساٿ ڏيڻ جو وچن ڪيو. ان موقعي تي شهيد سورهيه بادشاهه ايمپلائيز پينل جي چيئرمين صفدر علي چنا ۽ صدر فقير نشاد حسين مهيسر چيو ته شهيد سورهيه بادشاهه ايمپلائيز پينل جي حقيقي جدوجهد جو نتيجو آهي جو اڄ ڪيترن ئي ملازمن پينل ۾ شموليت ڪري ثابت ڪيو آهي ته اسان حق ۽ سچ سان گڏ آهيون. اسان ملازمن جي حقن لاء ڀرپور نموني جدوجهد ڪنداسين. سندن ڏک سک ۾ گڏ هونداسين. هر قدم ساڻين ساٿ نڀائينداسين. ان موقعي تي شاهد حسين ميمڻ، فقير امين، عبدالوحيد سانگري، محمد علي، علي نواز ڪلهوڙو، محمد اقبال، مقصود اختر نظاماڻي، عبدالوحيد ميمڻ، فقير الهه وسايو ڪانڌڙو، شفقت علي مهيسر، مير محمد ڪيريو، سيراج احمد مهيسر، عبدالحفيظ ۽ ٻيا موجود هيا.